چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ طبیعت ٹھیک ہے سائیں؟ اتھاں تاں سارے ریت تے سارے ٹٻے ہیں۔ اچھا۔ جی، صحیح ڳالھ۔ اساں ݙیہدے ہیں نا چاچا، کافی دور تک۔ اتھاں موٹر سائیکل تے آندے ویندے وے یا کوئی ٻئی سواری ہے تہاݙے کن چاچا؟ او تاں پکی تک تاں ایݙے۔ پیدل۔ اوئے ہوئے، بڑا بڑا سفر۔ اساں یقین کرو موٹر سائیکل چھک چھک تنگ تھی ڳئے۔ جی۔ ٹھیک ہے، مہربانی سئیں، ٹھیک ہے سائیں۔ ہاں ہاں، آرام نال۔ بڑی مہربانی، چل چلیے۔ پٹرول ہے؟ چیک کر، پٹرول پمپ چیک کر۔ حاجی ݙے حال، روہی دا علاقہ چنڳا لڳے؟ تھکا ݙتے روہی دے علاقے آئے۔ بھائی جان، کم از کم 15 توں 20 کلومیٹر سفر کیتے سے، ساکوں اے دربار دے اتے اے پہلا نلکا نظر آندا پئے۔ اچھا۔ جی ہاں، بس اساں اتھے منہ ہتھ دھوتے سے تے کجھ ہݨ ہوش اچ ولوں۔ ساکوں تاں کدھیں رستے اچ ہک نلکا نہیں نظر آیا لالا۔ ہیں؟ وستیاں تاں ہن ہݨ۔ وستیاں تاں کتھائیں کتھائیں، کتھائیں کتھائیں گھر آن لالا، ہݨ کیکوں تنگ کروں آ۔ کیڑھا ہے؟ چٹڑا چھوہر۔ اچھا۔ اوئے لڑو نہ، لڑو نہ، لڑنا نہیں۔ اے بھائی جان دربار ہے وے، ایں جا دے تے اساں تھوڑا سہی کڈھدے پئے ہیں، چلو بھئی نلکا ہے تاں پاݨی شاݨی وی پی گھنسوں۔ ہاں جی، حالت تاں ݙیکھ اپݨی، ریت دے ٹٻے دی طرح بݨیا ودے۔ ہیں؟ ݙے حال، ولا ڄلسیں روہی ڄلوں؟ اڄاں تاں اڳتے سفر ہے، روہی تھوڑا دی۔ ہاں۔ چاچا، کیا حال ہن؟ طبیعت ٹھیک ہے سائیں؟ ماشاءاللہ سائیں۔ السلام علیکم، کیا حال ہن سئیں؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ اڄ اساں روہی دے علاقے وچ موجود ہیں۔ اے دربار پچھاں تہاکوں نظر آندی پئی ہوسی۔ کافی سارا اساں سفر کیتے، ساکوں نلکا کتھیں نظر نہیں آیا۔ پہلا دربار دے اتے نلکا نظر آیا، منہ ہتھ دھوتے سے، پاݨی پیتے سے۔ ہݨ کجھ ہوش اچ ول آئے ہیں۔ تاں اڄاں وی تقریباً ساݙا اڳتے جیڑھا سفر پئے، کافی سارا سفر پئے ساݙا۔ اساں صبح اذاناں ملݨ توں پہلے 3 وڄے گھروں نکتے ہاسے تے ہݨ ٹائم تھیندا پئے وے 11:30 دا۔ حالی تک اساں اوں جا تک نہیں پہنچے جیڑھی جا تے اساں ویندے پئے ہاسے۔ حاجی ݙے حال۔ ہیں؟ ہݨ تھوڑا سفر رہ ڳئے، خیر ہے۔ اچھا، اے کیڑھی جا پتر؟ کیڑھی جا؟ جگہ دا نام کیا ہے؟ خیرے والا۔ خیرے والا۔ خیرے والا۔ بھائی جان، اے خیرے والا دربار ہے، خیرے والا دربار تے اساں موجود ہیں ایں ٹائم۔ اڄاں تقریباً ساݙا سفر کافی سارا رہندا پیا۔ اچھا، اے ݙس، اے جیڑھا بندہ اتھاں او ہی اچ ڈھٹھے کھوہ دے وچ، اوندا گھر چوکھا اڳتے ہے؟ بھائی جان، ساݙا مین ویڈیو بݨاوݨ دا مقصد اے ہے کہ بندہ اتھاں کجھ ݙینہاں پہلے ڈھٹھا ہئی کھوہ دے وچ، مکمل ڄل کے اتھاں اساں اوندا انٹرویو کرینے آئے اور مکمل تہاکوں ویڈیو ݙکھیسوں کہ کیویں کھوہ دے وچ ڈھٹھے اور کتنی دیر او ریت دے تلے دٻیا رہ ڳئے تے ولا جݙاں اوکوں اتھوں کڈھیے نے، ماشاءاللہ او بالکل زندہ ہا۔ اڄ ڄل کے اوندا انٹرویو کرینے، تہاکوں مکمل ویڈیو ݙکھینے، ویڈیو کوں اینڈ تک لازمی ݙیکھسو۔ انہاں ٻالاں کنے پچھے سے، آہدن بس اے تھوڑا جیہاں سفر رہ ڳئے اتھوں، تقریباً 5-6 کلومیٹر۔ تاں شکر ہے ہݨ ساݙا ساہ ہی ول ہے، بس نیڑے پہنچ ڳئے ہیں۔ ویڈیو کوں اینڈ تک، اڳلی ویڈیو اے بالکل ہوندے انٹرویو دی ویڈیو ہوسی، تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو تاکہ انٹرویو دی ویڈیو تساں ݙیکھ سڳو۔ ہاں حاجی، دھو گھدے منہ، ڄلوں؟ بس ہݨ ڄلدے ہیں اڳاں۔ ڄلو ہݨ لنگر کھاؤ۔ ہاں، بس۔ مولا دا لنگر ہے۔ جی ہاں سائیں۔ ݙٹھے وے جوان دے کوئی بوتل، پاݨی بھرݨ واسطے بوتل چاہی ودے وے۔ پاݨی لبھدا نہیں نا، روہی دا علاقہ ہے، اتھاں نلکا کتھائیں کتھائیں ہے۔ اتھاں نیٹ ورک کیڑھا چلدے؟ جاز دا؟ جاز تے وارث۔ ساݙے کنے بھائیاں زونگ تے ٹیلینار، بالکل ہک سگنل ہی کائے نہیں۔ بھائی جان، ٹوٹل ریت دا علاقہ ہے، ٹٻے، ریگستان۔ اے سامݨے تہاکوں نظر آندا پیا، چاچا آندا پیا ہوسی، ایندے کنے پچھدے ہیں، اساں رستہ ڳئے ہیں بھل۔ اے چاچے کنے ڄل کے پچھدے ہیں۔